برای جواهرات، برای عرابه‌های بلند. کفایه روزی مرگش اومدن دخترهایش؟ روزی مرگش دلفین عصبی که زکام شده بود، وقتی که ارژن به طرف رفته داد میزند که تو اگر حتی میمردی، حتی در بالای فرش چارقابک میرفتی، هم به نزد پدرت باید میرفتی، اما انستازی میبیاید. من جوان ساقی و تو پیر کهن میکده‌ای، بزم ما تشنه و صحبا نه تو داری و نه من. دل و دین در گروی زهره و شانی عجمی، آتشی شوق سلیما نه تو داری و نه من. خزفی بود که از ساحل دریا چیدیم، دانه گوهر یکتا نه تو داری و نه من. دیگر از یوسف گمگشته سخن نتوان گفت، تپش خون زلیخا نه تو داری و نه من. بکی با نور چراغی ته دامن سازیم، طاقت جلوه سینا نه تو داری و نه من. خوب دعای نادرت از چشم بد نگه دارد. بیا که نوگل این مرغی صبحگاه هم باشی. تشکر. اثر مشهور آنوری دی بالزاک گفت میتواند که به اثر شاعر و نویسنده مشهور تاجیک صدرالدین عینی مرگ سکون کمی монанди дошта бошад. В этом романе говорится о двух великанов, которые на земле, то есть таких великанов никогда еще не было. А Джек Лондон «Любовь к жизни» это что, новелла? Любовь к жизни. Почему именно называется это любовь к жизни? То есть главным героем он хотел жить. Здравствуйте, меня зовут Бойся Ведом Роджон. Сегодня мне исполнится 10 лет. Я очень люблю читать книги. За этот год я прочитал 93 книги. И больше всех мне из этих книг нравится Питер Пен, Джеймс Барри, Приключения Тома Сойера, Марк Твен. از گیوتی کدام شیر میدونی؟ Рыбак. Бежит волна, шумит волна, задумчив над рекой. Сидит рыбак, душа полна прохладной тишиной. Сидит он час, сидит другой. از ناله بر گلستان آشوبی محشر آور، تا دم به سینه پیچد مگذار های هورا. هر شب نگرانم به یمن تو برای، زیرا که سهیلی و سهیل از یمن آید. چراغ روز را از طاق تار شب نمی یابند. منی بیدار با اهل دیارم راز می گویم، سخن را با نگاه یعنی که بی آواز می گویم. Обретаем их куда трудней, если верный конь, поранив ногу, вдруг споткнулся, а потом опять. Не вини его, вини дорогу, и друзей ты не спеши менять. خمیده پشت از آن گشتند پیران جهان دیده، که اندر خاک می جویند ایام جوانی را. هدیه یزدان بهشتی ما وطن، شه کتابی سرنوشتی ما وطن. عطر جوی مولیان و نکهتش ما ز شیر رودکی بویده ایم. سرزمینی اطلسی و آهریم، ابجدی عشقم درودی خاوریم. در عالم گل گنج نهانی ماییم، دارنده ملک جاودانی ماییم. چون از ظلمات آب و گل بگذشتیم، هم خضر و هم آب زندگانی ماییم. She walks in beauty like the night of cloudless clime and starry skies, and all that best of dark and bright meet in her aspect and her eyes. The smell of to the tender light which heaven to go the day denies. هر نبض تنم وطن وطن میگوید، دل میزند و وطن وطن میجوید. بهر تو آورده ام من از دل و جان ای دوشنبه، از سلام تاجیکی گرم و جوشان ای دوشنبه. الا ای پیشوا، ای قهرمانی ملت تاجیک، شکوه و شهرت دنیا نصیبت باد.
پس از این زحمت و مردانگی هایت برای خلق همه عالم حبیبت باد. چو خوش فرموده آن جامی جمی مهر، فروغ صبح دانایی کتاب است.